تعال نام. منين انت ولك؟ هاي مرة ثانية. يلا ولك. والله. كلك ما تقعد. بس شنو حال؟ حديقة ونص يلا. اطرحوه عرضا. مشيت ولك عمي على مشي. طيب صدق قريت بس ما وجع. تعال يلا. ما بحكي لبنا عن صار. حبيبي مشيت؟ ها مشي ونص. امشيك عنا عاد. والله عنا عاد. تمشي عنا عاد. ما تسوى مشي، ما تسوى، ما تسوى مشي، وديعتك ما تسوى مشي. مشي ونص. ما تسوى. ليش؟ خلينا نتراضى. يلا يلا حبيبي خلينا نتراضى. لا حال ما يلا حبيبي. هلا. هلا هلا. حركة تعرق ماشي. بس اذا طلب اكثر نحطه بالمصباح. شنو عقول؟ هذا طلع، هذا طلع عليه طيب. حطه بالمصباح. بس طول. اي والله. شوف الجربه هو. شيء يا الله يا الله. يا الله. اهلا وسهلا بس. اهلا وسهلا. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. شو اخبارك؟ السلام عليكم. رحمة. ورحمة الله. الله خير. ها. شلونك حبيبي؟ تفضل تفضل. تفضل تفضل. لا تفضل حبيبي، لا تفضل. سريع سريع من جانب سريع. من جانب كبير. الله يهديك. رحم الله وديك، والله صيام رحم الله. صيام رحم الله يهديك. احسن بكم لبلبة. دوام ايدك. لا فضلك، لا فضلك ابو هلال. وجناك راضيك. وجناك اليوم احنا نريد نراضيك. وش رايك من مشيتنا؟ خال ما ليش ما انتم جيتوا هديتوا عليه. هدينا عليك مو انت اللي قلت يعني بالحقيقة تسقي بيا. حديقتي. هذا ما انت خالي. شايف روحك انت من الخزان بس ما كان كلها لك عم احنا فلاحين، احنا ملاكين. انت فلاحين. ولا تصبر ما يصير شيء. ابو يناس معاود. انت جينا افرضها، افرضها على اي واحد، افرضها على 4 افرضها على اي واحد. ما عليه بال بعربي. هذا بطل. احنا بيناتنا بس احنا بيناتنا على عزيز عزيز برقي يعني تنقتل. اول طماع، هو شوي طماع يريد فلوس. عمي احنا فصل ما ولو لا دور ما طالع، انا ما فصل. هذا لا ما يبغى على هاي. احلى من الاخر لا مشى ولا هاي. ما مشى. لا هو هو لا هو ياتي من قد يعني ما يقول مشيتنا 20 مليون. والله 20. ايش قد تريد يا باطل؟ 20 مليون. لا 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 عمي شيء سوينا 20 مليون. راح راح. سوينا انا 3 ديات بوكس سوينا لك. كم العرب؟ سوينا لك. كم العرب؟ ما كم العرب؟ يعني دوري انا يعني عام مليون عام 2 مليون. ما صرت شيء يعني. لا خالص. دوري انا العلا كم؟ لا والله انا ما دور. عندي كذا معاك 200 دينار. عمي مو يعني دميت مجلوب بالشارع. دميت مجلوب والتصوير عندي دميت مجلوب. انت ما لا صيح. عمي لا صيح. احنا قاعدين ما ضيفك. ما ضيفك قاعدين احنا. كل خال. احترم. انا قاعد طبعا عندي شيء يعني. كل خال انت محترم نفسك. تحترم نفسك. سؤال من عقل. كل خال. احترم نفسك. احترم نفسك بعلاوه وانت سيد امير احترم نفسك. عمي لا تعيب. كل خال. عمي ما تحترم. كل خال. ما ما نطقك ما نطقك عمي ما نطقك. ما نطقك خال ولا احنا ما يلا حسابكم منا يلا. انت ما تدري. يلا كل خال. عاد شفتنا شنو؟ شفتنا هيك عاد بعينك؟ والله كل خال انت ما تدري. سيصح خلي مو روحه. ما تروح. لا بصل 20 احسن من مليون.